ڪيئن پئي تان محسوس ڪيو ۽ تان جا حوصلا؟ ٿر اڃا بلند ٿيا آهن حوصلا. ماشاءالله. بلڪل مضبوط ٿيا آهن. مضبوط ارادا آهن. انشاء الله سڀ ڪاميابيون ماڻي واپس ورنداسين. سائين محمد علي شر صاحب لطيف جي ننگريء کان اوهان پيادل پنڌ هينئر تائين به رات ٿي وئي آهي توهان هلو پيا ٿا. اوهان جا حوصلا ڪيئن آهن ان جي باري ۾ دوستن کي ميسيج ڏيو. سائين جيئن جيئن اسان جيڪو سو وڌون پيا اسان جا حوصلا اڃا مضبوط ٿين پيا. اهو جيڪو سو جيئن جيئن اسان اڳيان وڌندا وڃون پيا ته حوصلا مضبوط ٿين پيا ۽ انشاء الله اسان پنهنجي منزل ماڻي رهنداسين. اچا سر توهان جي اڄ اسٽي ڪٿي آهي سائين؟ سائين اسٽي منهنجي اڄ مٽياري ۾ آهي. مٽياري هتان 13 ڪلو ميٽر آهي. هينئر وائنڊ اپ ڪرڻ جو پروگرام آهي يا منزل اڃا اور به آگي؟ نه سائين خيبر ۾ welcome آهي هڪڙو دوستن جو اڳيان خيبر دوستن فون ڪئي آهي ويٺا آهن انتظار پيا ڪن. وڏي مهرباني سائين عبدالجبار صاحب اوهان ڪيئن محسوس پيا ٿا ڪيو حقن جي حاصلات لاء جيڪا توهان جنگ جوٽي آهي. سائين اسان جيئن ته دوستن جي تعاون سان وڌيڪ اسان ۾ هڪڙو جوش ۽ جذبو پيدا ٿيو آهي انشاء الله اهڙو دوستن جو تعاون رهيو ته ڪاميابي يقيني رهندي. انشاء الله تعالي سائين شفيع صاحب استاد اتحاد زنده باد سر ڪيئن پيا ٿا محسوس ڪيو استادن جي حقن جي حاصلات لاء. سائين استاد حقن جي حاصلات لاء جنهن مهل لانگ مارچ شروع ٿيو ته ان مهل ته اسان اڃا ٿورو سست هياسين پر جيئن جيئن اسان ايترو سفر ڪيو اسان جو حوصلو بلند ٿيندو وڃي ۽ انشاء الله تعالي انهي طاقت سان انهي دوستن جي طاقت سان انشاء الله ڪراچي پهچنداسين ۽ ميگا پروٽيسٽ ڪنداسين. ويري ويل سائين اسان جو ڪريم صاحب. سر جيئن اسين لانگ مارچ شروع ڪئي آهي ته اسان جيئن پوء تيئن وڌيڪ گرم ٿيندا وڃون معنيٰ اسان جا حوصلا اڃا بلند مضبوط ٿيندا ٿا وڃن انشاء الله تعالي اسان جي لانگ مارچ ڏينهن رات جاري رهندي ۽ جيڪو ته اسان جا جيڪي مطالبا آهن اهي گورنمينٽ کان پنهنجا مطالبا مڃرائينداسين جيڪو ته اسان جو 29 تاريخ انشاء الله تعالي ميگا پروٽيسٽ ٿيندو اهو استاد وڏي جوش ۽ جذبي سان وڏي مهرباني سائين پيش ٿيندا وڏي مهرباني حوصلا وڌيڪ بلند ٿيندا پيا وڃن انشاء الله تعالي. مهرباني سائين. سائين توهان اهو ڏسي رهيا آهيو ته اسان استادن سان گڏ پيادل پنڌ هينئر هن رات جي ٽائيم تي به وڃي رهيا آهيون. سائين محمد علي شر صاحب جي اڳواڻي ۾ سائين شمس الدين جمالي صاحب هي اسان جا دوست موٽر وي تي گاڏيون چيڪ ڪري رهيا آهن. استاد اتحاد زنده باد. استاد اتحاد استاد اتحاد جينا هوگا مرنا هوگا جينا هوگا مرنا هوگا جينا هوگا مرنا هوگا قدم بڙهائو شهر صاحب قدم بڙهائو شهر صاحب جينا هوگا مرنا هوگا زنده باد.